آخر کار اس طرح کی ایسی ٹرینڈنگ پکچر کیسے بنائی جاتی ہیں، دیکھیں اس ویڈیو میں اور آپ بھی ملین میں ویوز حاصل۔ اڄ دی ویڈیو میں تہاکوں ݙساوݨ والا کہ اڄ کل جیڑھی ٹک ٹاک تے کافی ٹرینڈنگ وچ پکچر چلدی پئی، تساں سکرین تے ݙیہدے پئے ہوسو، تساں وی ݙیہدے رہندے ہوسو، کافی اچھے خاصے لوگ ویوز حاصل کریندے پئے۔ آخر کار اے پکچر بݨدی کیویں؟ ڄلو موبائل دی سکرین تے ڄلدے، اتھاں تہاکوں ہک ہک سٹیپ میں سمجھیندا کہ اے پکچر بݨیندی کیویں۔ ڄلو موبائل دی سکرین تے۔ ٹرینڈنگ وچ چلدی پئی اے پکچر ݙیہدے پئے وے، کافی ٹرینڈنگ وچ چلدی پئی اور اچھے خاصے ویوز گھندے پئن لوگ اور وائرل تھیندے پئن۔ ٹھیک ہے، میݙی آپݨی وی ٹک ٹاک تے ماشاءاللہ کافی اچھی ویڈیو ڳئی ہے۔ تہاکوں میں ایندے کمنٹ ݙکھیندا پیا، میں آکھیا ایݙے ݙیہدے پئے ہو، کافی سارے دوستاں ایندے کمنٹ دے وچ نا اپݨے پکچراں سینڈ کر چھوڑیاں، لڑکیاں وی حالانکہ سینڈ کیتی پئن، چیک کر سڳدے پئے وے۔ اے جیڑھا دوست بھرا اور میرے پیاریاں بھیݨاں انہاں پکچراں اتھاں سینڈ کیتی ہے نا، تہاکوں میں آسان طریقہ ݙسیندا پیا۔ میں آکھیا ہک ویڈیو بݨا کے سارے دوستاں کوں سمجھا گھناں، کیونکہ ݙیہدے پئے پکچراں کافی ساریاں پئین تے میں انہیں کہیں کوں بݨا نہ سڳدا، ہر بندہ اپݨے موبائل تے بݨا سڳدے۔ تساں کیا کرݨا ہے؟ آ ونڄݨا ہے گوگل دے وچ، اے سامݨے عام گوگل دے وچ، ایݙے آ کے اے والے سپیلنگ ݙیہدے پئے وے، سامݨے گول دائرہ ݙیڈھ تے لڳا کھڑے، اس تے آ کے ایہو جے سپیلنگ سیم ٹو سیم ایہے لکھݨے، ٹھیک ہے۔ لکھݨ دے بعد تساں اے پہلی ویب سائٹ تے آ ونڄݨا، پہلی ویب سائٹ اس تے کلک کر گھنݨا۔ اس تے کلک کرݨ دے بعد او جا آ ڳئے جیڑھے جا تے تساں پکچر بݨاوݨی ہے اپݨی، ٹھیک ہے۔ اس تے آ کے تساں پکچر کیویں بݨاوݨی ہے؟ اے جیڑھا میں پیسٹ نہ کریندا پیا، اے جیڑھی لکھائی میں پیسٹ کریندا پیا ویور، اے میں اپݨی ڈسکرپشن وچ، یوٹیوب دی ڈسکرپشن وچ میں ݙے ݙیساں۔ جیڑھے دوست فیس بک تے ݙیہدے پئن تاں یوٹیوب تے آ ونڄو، میں یوٹیوب دی ڈسکرپشن وچ اے لفظ لکھے ہوئے ݙے ݙیساں، جیڑھی اے پوری لکھائی تے کھڑی۔ اگر اے تہاݙے کول نہیں تے تساں پکچر نیوے بݨا سڳدے۔ اے پیسٹ کرݨ دے بعد تساں پلس تے کلک کرݨا ہے، پلس تے کلک کرݨ دے بعد اپلوڈ فائل، اس تے وی کلک کرݨا ہے، ٹھیک ہے۔ اس تے کلک کرݨ دے بعد اے اس تے کلک کر گھنݨا ہے۔ اس تے کلک کرݨ دے بعد تساں آ ونڄݨا ہے اپݨی گیلری دے وچ، ایدا البم تے کلک کر گھنݨا ہے، ٹھیک ہے ویور، سمجھ آندی پئی ہے؟ اے البم تے تساں کلک کرݨ دے بعد اپݨی اتھوں تساں پکچر سلیکٹ کر گھنݨی۔ ݙیہدے پئے وے کافی سارے دوستاں میں پکچراں سینڈ کیتیاں، ݙیہدے پئے وے پوری گیلری میݙی پکچراں دی اے فل توں فل ہے۔ اتھوں اساں کوئی پکچر چا گھنݨے، جیڑھی پکچر مثال دے طور تے تساں ایڈیٹنگ کرݨی ہے، مثال دے طور تے اے شہزاد ویلا منڈا، اے میݙا کافی اچھا دوست ہے، اے بھرا وی ہے، ایندی اساں پکچر چا گھندے، ایندے نال میں پکچر کھچائی ہے۔ اس دے بعد تہاݙی اتھاں پکچر لڳ ڳئی، تھوڑی کی 1 منٹ یا ادھا سیکنڈ تساں ویٹ کرݨا ہے۔ اوندے بعد اے جیویں واٹس ایپ تے کلک ہوندے، اے گول دائرہ ݙیڈھ تے میں لا ݙتے، اس تے تساں کلک کر گھنݨا ہے۔ اس دے کلک کرݨ دے بعد تساں تھوڑی کی دیر ویٹ کرݨا ہے، تہاݙی پکچر ریڈی تھی ونڄݨی ہے، ٹھیک۔ ݙیہدے پئے وے اتھائیں ویور تلوں پکچر ریڈی تھی کے آوݨے۔ جیڑھا تہاکوں میں ولا ولا ݙسیندا پیا، تساں میری یوٹیوب تے آ کے ڈسکرپشن دے وچ او لفظ کاپی کریسو، او والے آ کے پیسٹ کریسو، اس دے نال دی پکچر بݨسی، ٹھیک ہے۔ اے تھوڑی دیر بعد ݙیہدے پئے وے لوڈنگ گھندا پئے، تہاݙی وی آئی پی زبردست ایچ ڈی پکچر تیار تھی ویسی۔ الحمدللہ ساݙی پکچر تیار تھی ڳئی ہے ویلے منڈے والی۔ اے ݙیہدے پئے وے ویلے منڈے والی پکچر تیار تھی ڳئی ہے، تلوں میں کتنی پیاری تیار تھئی۔ ݙیہدے پئے وے تساں ہݨ کیا کرݨا ہے؟ اے اتوں گول دائرہ لڳا کھڑے، گول دائرے دے وچ اے چھوٹا جیہا آپشن ڈاؤن لوڈ دا کھڑے۔ ݙیہدے پئے اتوں چوݨ تے ترائے آپشن تلوں گول دائرہ میں لا ݙتے۔ اس تے تساں کلک کرݨا ہے۔ اے ݙیہدے پئے تہاݙی پکچر ہݨ ڈاؤن لوڈ تھی کے فائنلی گیلری چ آ ویسی۔ تہاکوں میں ہݨ چیک کرا ݙیندا۔ اے اتوں ݙیہدے پئے وے فائل ڈاؤن لوڈ۔ اے تساں آ ویسو اے گیلری چ، اپݨی مثال طور تے میݙا البم کھڑے، گیلری ہے جیڑھا موبائل جیڑھے تصویراں رکھدے۔ اے ݙیہدے پئے وے اے ویلے منڈے والی تصویر تیار تھی ڳئی، کتنی ایچ ڈی اور پیاری تصویر تیار تھئی ہے۔ تساں وی ایویں تیار کر سڳدے وے۔ تساں ہݨ جیڑھے لفظ تہاکوں میں ݙکھائن واٹس ایپ تے، تہاکوں 1 منٹ، سو ویڈیو پوری ݙیکھݨی یار، تھوڑی دیر صبر کر ݙیوݨی۔ واٹس ایپ تے میں او لفظ ڈسکرپشن وچ لا ݙیساں۔ اے جیڑھے مثال طور تے اے آلے لفظ کھڑن، اے مثال طور تے اے جیڑھی انگلش لکھی کھڑی، جیڑھے تے میں دائرہ ٹک لا the option ہے، اے تساں آپشن وچ کاپی کر کے جیویں تہاکوں میں سمجھائے، اتھاں تساں پیسٹ کر کے وت اپݨی پکچر اپلوڈ کریسو، تاں تہاݙی پوری اے ݙوجھی اے پکچر ایچ ڈی۔ اور اڄ کل اے ٹک ٹاک تے ٹرینڈ چلا کھڑا ہے، کافی وائرل ویندیاں پئین ویڈیو۔ اے کافی سارے دوستاں میرے کول پکچراں بݨائیاں، ݙیہدے پئے وے، کنہاں کوں میں بݨا ݙتیاں تے کنہاں کوں میں نہیں بݨا ݙتیاں، کیونکہ کافی سارے دوستاں نے تصویراں آئیاں پئین۔ اور اے وی تصویر ہے، اے اگر کہیں دوست بݨواوݨی ہے، وراٹ کوہلی ہے یا ایویں کہ وراٹ کوہلی ہے، ایندی او ہی تہاکوں میں بݨاوݨ دا طریقہ ݙسیساں۔ لو you, اگر تہاکوں ویڈیو پسند لڳی ہے تاں اڳاں وی شیئر کر چھوڑیسو، کیونکہ جیڑھے دوست نہیں بݨا سڳدے او وی بݨا گھنن۔ Love you.